بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. دي يعني على غانا چینو معمولی بخار چیوه نسه معمولی هلکا فلکا توین چند نسه یا قربانی شازو سال توین چونچی معمولی گربار سو نسه کڑنگ کڑنگ چڑنگ چڑنگ کی آواز ہو توین دو ده دو سو نسه گاڑنگ تاں سے کلینک نو ہسپتال فلان فستان خصوصا ده اشیپون بسیم کل معمولی بخار چیه معمولی سکیپینگ سنه معمولی توین سن نارنا مستری پوی لجیک سے مستری پوی زفوی پیسو دون رجسٹر پہ کالنا کلینک نا ہسپتال ہم مسکورت ما بیز وطوخ بو چھوٹا موٹا بیماری معمولی بخار چیه ہونا معمولی توین سن صبر کرو برداشت بس تب یہاں سیریس مسوں بھی ہن گل نانو گولی بولی ہو زیادت نارنا زو تھوڑا دماغ کو فریش کرو اگر یہاں بخار ہونا رہنا بخار ہونا یہاں لس چی مصروف بس یعنی بخار کم گوین ٹھیک گوین اگر یہاں بخار ہونا رہنا رحمچولا کامل احپون ٹھوس دون پر ٹھوس یعنی 50% بخار پر ٹھیک گوین معمولی سہلت تو ایجا ساسیا دی بستن کو دلائی تھک یا دی بستن کو اشی بولا ترنکل دی چھو ترنکل چی خوانتے ہیں کیوں سے زنی ہوں سے یا پتوک بسن یا اللہ de ashipun kuti angula sketping sana going sana clinic kunune expire goli hon zata min busin gole मामूली पेचिस होना बुहार जो होना क्लिनिक हस्पताल आमीन स्कोरत ऐसा ना करें लूट मार पे ashipun लूट मार मामूली बुहार जिना पेचिस चीज हाँ 2000 3000 4000 तक मैंने हम चुवत